جی خان صاحب، شما مزنیں ذمہ داری چست کتگ و لوٹت کہ بلوچستان ءِ کیس ما انٹرنیشنل کورٹ بروت و آئی ببرت۔ پہ اے کارا شما بلوچستان وتی سرزمین یلہ کتگ و ما یو کے جاہمنند ات۔ نوں شما اے کارا تا چہ حد سوبین بیتگ ات؟ واجہ، آ وقتا کہ ما چہ بلوچستان در کپتن تو من 6 یا 7 ماہ خلیجا بوتگاں۔ او خلیج ءَ ہم تقریباً ما کہ بوتگن، اے 6 ماہ ءِ تہا ما بحرین ہم شتگن، قطر ہم شتگن، عمان ہم شتگن، امارات ہم کلا گشتگن، او مئی بلوچین براس چاہے ایران ءِ نیمگ ءَ انت یا مئی مشرقی انت یا مغربی انت، ہردک نیمگ ءَ چہ مارا باز عزت داتگ انت۔ او مرچی ہم تیار انت کہ ہر ڈول کہ است وتی اے مسلگ ءَ دیما بہ برنت، پرچے کہ مارا اول اے علم نیست ات کہ اخا مئی بلوچ اے خلیج ءَ نشتگ انت۔ نا، اے علم است ات کہ ہست انت، مگر اے یعنی حبش و دومی کہ است، چہ وتی وطن ءَ دور، مگر ہما ڈول آئی جذبہ کہ است، ہچ ڈول ءَ کہ است مئی مشرقی یا مغربی بلوچستان ءَ چہ کہ است کم نیست ات، بلکہ زیات ہست۔ آیان محبت پہ وطن ءَ وتی، وتی خاک ءَ او کم نیست چہ مغربی یا مشرقی بلوچستان ءَ۔ شاباش۔ دبئی ءَ چہ رند ما انگلستان ءَ آتوں۔ پرچے کہ امارات ءِ یا خلیج ءِ بلوچ منا باز دلبڈی داتنت، آئی تہا ہر دو نیمگ ءِ بلوچ اتنت۔ یعنی سینٹر پوائنٹ بلوچیت ات، اے نیست ات کہ بلوچ کہ است، چے گوشنت، پاکستان ءَ نندوک انت یا ایران ءِ خاک ءِ تہا نندوک انت۔ خبر آدا بلوچی ات۔ آیا چہ رند من کہ ایدا آتن، تو مارا تقریباً 4 ماہ ما محنت کرتن، چار مختلفیں کمپنی کہ لا فرمز انت، انٹرنیشنل کورٹ ءِ، آیان ما دیستن و وتی کاغذان داتن، تو آئی تہا یک کمپنی ءَ چہ گڑا ما ایشی اوپینین ءَ گتنت کہ اے مئی کاغذات انت، اے مئی ایگریمنٹس انت گو پاکستان، اے مئی ایگریمنٹس انت گو برطانیہ، اے مئی مرچی سچویشن انت۔ جی۔ تو آ ہمے کرتنت کہ 2 ہفتگ ءَ چہ رند منا زنگ جتنت کہ ما شمارا اوپینین دئین، مگہ مئی یک خرچے ہست و ما ہما خرچہ اشم داتن۔ تو آیان 4 ماہ گت کہ تاکہ پرچے مزنین ملک ءِ کیس انت، چون مردم ءِ کیس نیست۔ ظاہر۔ تو وتی کل اوپینین ءَ مارا دات۔ تقریباً اے وتی اوپینین ءَ مارا فرسٹ ویک آف مارچ، اولی ہفتہ مارچ ءَ مارا وتی اوپینین ءَ داتنت کہ بالکل شمئی اے کیس انٹرنیشنل کورٹ ءَ روگ کنت و ایشا باز مضبوطیں گراؤنڈز است۔ پرچے آ خو یک خو مئی کیس انت، دومی ایش انت کہ اے کہ انسانی حقوق ءِ باز آدا کہ است، مخلوق ءِ سرا مئی ظلم بوتا، آیان وتی گسان چہ کہ است در کرتگ انت، بازین مئی ورنا کہ است، آیان کہ مرچی اسکان کہ است، آیان ہچ ڈس پد نیست کہ آ کجایان زندگ انت، نیست انت۔ ہمائی سرا کہ است، ہمے پاکستان ءِ کہ است، ہما چیف جسٹس ہم دور کرتنت۔ پرچے آ ہم باز پٹ پول کنگ ءَ ات کہ بابا اے کہ مردماں گم کرتگ، ایشان منی عدالت ءَ پیش بکن ات۔ ہمائی سرا آیا ہم کشت انت۔ پرچے آ ہم بلوچستانی ات۔ اگہ بلوچے نیست ات، مگہ بلوچستانی ات۔ تو اے آئی دومی آ انت کہ انچون کہ گوشیت حقوق انسانی ءِ حساب ءَ ہم ایشی یک گراؤنڈ۔ پہلو است۔ و سیمی ایش انت کہ اے کہ مئے یخ مردم کشگ بوتہ و جنگ بوتہ و مئے یک پیرینے ہم جنگ بوتہ و بازیں مخلوق ءَ مقصد وتی علاقگاں چہ کشتگ، لڈتگ انت، دگہ ملکانی تہا شتگ انت، نشتگ انت۔ اے حساب ءِ سرا ہم کہ است، اے مخلوق کہ ایشی ذمہ وار بوتہ، چاہے حکومت بلوچستان ءِ تہا ہر کس کہ بوتہ، چاہے ایشانی کہ است، اردو ءِ مردم بوتگ انت یا سپاہ ءِ، انچون کہ شما مئے ویسٹرن بلوچستان ءِ مخلوق گوشنت سپاہ یا ما گوشن فوج، فوج ءِ مردم بوتگ انت یا پولیس ءِ مردم بوتگ انت یا ایڈمنسٹریشن یا اسٹیبلشمنٹ ءِ مردم بوتگ انت یا وزیر وکیل بوتگ انت۔ و ہمائی کہ نون دیم سیاہ بوت آئی جند ہم آیان گون انت و آئی ہر کس کہ آیا گون ہور اتنت، ایشی اے کل ءِ سرا کیس ہم بیت۔ انچون کہ شمئی، چے گوشنت، اے یوگوسلاویہ ءِ تہا بوت، نون سوڈان ءِ سرا ہم آئی پریزیڈنٹ ءِ سرا ہم کنگ ءَ انت۔ آیا چہ علاوہ کہ است، انچونیں دو سئے دگر ہم کیسز است انت۔ چلی ءِ، ہما یک ملک انت ساؤتھ افریقہ ءِ، امریکہ ءِ، آئی سرا ہم کہ است، آئی پینوشے ءِ سرا ہم بوت۔ تو مقصد ہمے ڈولا کہ است، اے کہ مشرف انت تو ایشی اے کہ مخلوق کہ ایشی گورنمنٹس کہ انوالو بوتگ انت تو مخلوق اے کل ءِ سرا ہمے ڈول کیس بہ بیت۔ و آئی نتیجہ ہم ہمے در کپیت کہ اے ہر جاگہ گا درا کہ بہ بنت، ایشانی سرا کہ است وارنٹ ہم در کپگ کنت۔ تو اے وتی آ کہ است، یعنی رائے آ منا داتنت۔ واجہ، شما نوکیں حالاتاں پہ بلوچستان و بلوچانی آیندہ چون گندیت؟ بلوچان پہ من نوکیں حالاتان باز سازگار و باز روشن گندیں، مگر ایش انت کہ بلوچوں وتی تہا ہما چیزا بیارنت کہ اے حالات و واقعات کہ تبدیل بئیگا انت، اے باید کل یک جاگہ بہ بینت، یک توار بہ بینت۔ ہر کس وتی پارٹی ءِ ذریعہ ہر آ ڈولا کہ یک کارے دیم برگ کنت، آ باید دیم بہ بارت۔ یعنی وتی بلوچی ءَ دیم بہ بارت، وتی بلوچستانی ءَ دیم بہ بارت، نہ کہ وتی ذاتان دیم بہ برنت، اے قوم ءَ دیما بہ برت۔ حالات انچون سازگار انت کہ اگر اے کل مئی سیاسی کہ آدا استنت یا دگر کہ استنت یا درا ہر کس کہ استنت، اے یک پوائنٹ ایجنڈا ءِ سرا مختلف بہ بنت، باقی ہر کس ءِ بیرک جتا بہ بیت۔ مگر یک پوائنٹ ءِ سرا اے یک بہ بنت کہ ایشانی سرزمین انت و ایشانی اے حق انت کہ اے سرزمین ءِ مالک انت۔ انشاءاللہ منا امید ایش انت کہ باز زو، پرچے کہ پیش پالیسی دگر بوتہ، مرچی ءَ چہ 6 ماہ پالیسی پیش دگر بوتہ، مرچی غرب ءِ پالیسی بدل بوتہ و ہمائی نتیجگ ءَ اے دیم سیاہ کہ نون جستہ وتی ملک ءَ اشتہ یا جیت دیم ءَ ایشا دور کرتگ و ایشی سرا مرچی اسکان افسوس ہم کنگ ءَ، مگر ایش انت کہ مارا ہر کس کہ مدد کنت، چاہے آ ہندوستان انت، چاہے آ اوغانستان انت، چاہے آ کہ است غرب انت، چاہے آ شرق انت، چاہے آ کہ است امریکہ انت یا یورپ انت، ہر کس کہ روس انت، ہر کس کہ مارا مدد کنت، ما کہ است آئی مدد ءَ لوٹاں و وتی اے جد و جہد ءَ کہ است، وتی آزادی ءَ پہ، وتی خودمختاری ءَ پہ کہ است، ما دیم برگ۔